اللہ کا ذکر ہوئے نا اتھے مصطفیٰ کا ذکر ہوئے سبحان اللہ اتھے مصطفیٰ کا ذکر ہوئے میں نے تیرے پیغام دے دیتا کہ پیغام دے پارے کونے پہلے خلیفہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرما لے تو لا الہ الا اللہ محمد رسول اللہ انگوٹھی تے لگا دیتا توحید بھی لکھی گئی رسالت بھی لکھی گئی لیکن حضور فرمایا بس لا الہ الا اللہ جب ہوا پس آئے فرما میں نے میں دیکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا جب میرے آقا نے دیکھیا لا الہ الا اللہ لکھیا ہے محمد رسول اللہ علیہ نا صدیق دا نام لکھیا ہے میں نے تیرے کئی آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لا الہ الا اللہ دا محمد فرمایا نا محمد رسول اللہ لکھیا ہے نا تیرا بھی نام ابو بکر لکھیا ہے ہاتھ مان کے ہر کی کم والیا لا الہ الا اللہ دا تسیوں کو فرمایا محمد رسول اللہ سونے